اے تک نواں درزی ساڑے کول آئی گیا، جنہاں بندیاں بھیناں بھراواں کپڑیاں جیڑا نا سلائی کرانے ہوئے تے اے وہاب نال رابطہ کرے، کپڑے وی سیڑی گھننا۔ اور زینب اپنی ڈیوٹی پر آئی گئی ہے۔ زینب بھانڈے دھوئی؟ زینب بھانڈے دھوئی آئی ہے اور ہن پانی پاسی اے تک۔ اور میں اے چاساں نالو نال اور ارکر لاساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھراؤ، السلام علیکم۔ میں ہاں سحرش، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل سحرش کشمیری ولاگ۔ اج گھرا نا کم کاج کری رہے ہاں کہ میں آکھیا چلو اپنے بھیناں بھراواں کی یاد کریے، اور باقی 10 نا ٹائم ہویا وا اور سورج تے اج ملو سرے پر چڑھیا۔ کافی زیادہ مطلب گرمی سٹارٹ ہوئی گئی ہے اور اساں ہن جساں سکول، سکول چیزاں دینے واسطے، او وی دساں۔ تے باقی اے تکو جی ساڑا گوبر گیس، اے کافی اج ڈرم چایا ہوا اور کافی بنتے آ، اور ڈیلی چاہ اور ہانڈی وغیرہ ساری اسے گیسے پر ہی بننی ہے ماشاءاللہ۔ تے باقی گرمی کافی زیادہ ہے اور بچیاں کی اج 10 بجے جاساں سکول دے چیزاں دینے، کیاں کہ چھٹی وی ہوئی جانی ہے، 11، 11:30 جیاں چھٹی ہوئی جانی ہے، کیونکہ گرمی نا موسم ہے۔ تے اساں ہن جساں تھوڑی دیر جیاں سکول۔ اور اے تک چیزاں گھنی گندیاں ہن اور اساں ہن جساں سکول اور اے چیزاں جوڑساں سکول اچ۔ باقی اساں اپنی پٹارو کی آن کرساں جی۔ اور اساں ہن سکول آلی طرف جساں۔ باقی تک اساں جائی رہے ہیں جی، اور کافی زیادہ گرمی ہے۔ اے تک بس جی اساں سکولے کول پہنچنے لے آں، نیڑے لگی گئے آں۔ اور زینب اے تک او گھاہ وچ بیٹھی ہے۔ زینب سبق پڑھی سارا؟ چھٹی ہوئی گئی؟ تے زینب اے تک ہن بریک ہوئی ہے، چیزاں شیزاں کھائی رہی ہے۔ گھاہ چ کیاں بیٹھی ہے؟ اتھے ہوا چلنی ہے، کیاں تک ہن بجلی گئی ہے تے اتھے ککر وغیرہ لگے ہوئے نے۔ اور آرام نال۔ تے نا ہوا ہے وے؟ چل ماحول ہے۔ چیزاں اساں دئی رہے ہو، ہن اساں نی ہوئی گئی جی واپسی، اساں جساں۔ اور زینب بھی بیگ چائی کندا، اور زینب بھی ہن جسی کیونکہ چھٹی بس ہونے لی ہے، ٹائم ہوئی گیا 11۔ اور اے تک جی اساں گھر آئی گئے ہاں۔ زینب آئی گئی ہے؟ ادھر آ، فون چائی کھڑ نال ہی۔ بیگ کدھر ہی؟ بیگ امی کول۔ ہاں، پھر ٹھیک ہے، چل دپڑ فون وی گھنی جاؤ اور اساں تک موٹر سائیکل اندر جولساں۔ اور اے تک اج اساں پاسٹا بنائی رہے ہاں اور اے سامان وغیرہ اساں تیار کری رہے ہاں پاسٹے نا، ٹھیک ہے۔ اور ادھر اساں پاسٹا ابالی کندا، ابالی تے رکھی چھوڑیا اور ادھر مسالہ تیار ہوئی رہیا۔ اور ہن مسالے وچ اساں پاسٹا پائی اوڑیا اور تھوڑی دیر بھنساں، بھنی تے پھر بس لائی چھوڑساں، ساڑا پاسٹا تیار ہوئی جاسی۔ اور ادھر وہاب بھی آیا۔ وہاب یار، بڑی نیندر پھنڈی آ۔ اٹھیا۔ لوک نا ستے اسی سویرے نا۔ اور فائنلی ساڑا پاسٹا تیار ہوئی گیا۔ اور ادھر وہاب ولو تنگ کرنا ہوا ہے۔ گرمی صحیح صحیح پاگل ہوئی گئے۔ تک زینب بھی آئی گئی ہے جی، اور ہن زینب کھاسی پاسٹا، اور ادھر ملائکہ بھی آئی گئی ہے۔ ملائکہ بھی جانا کھاسی پاسٹا۔ چیک کرو نا، کیا کچھ بانا۔ صحیح پکا۔ صحیح؟ جی۔ جھوٹ مارنی ہو؟ نہ باجی، صحیح پکا۔ اے تک ہن کھاسن جی پاسٹا، پاسٹا تیار ہوئی گیا ساڑا۔ اے تک نواں درزی ساڑے کول آئی گیا، جنہاں بندیاں بھیناں بھراواں کپڑیاں جیڑا نا سلائی کرانے ہوئے تے اے وہاب نال رابطہ کرے، کپڑے بھی سیڑی گھننا۔ جنہاں خراب کرانے ہوئے۔ کرنا کئی۔ وہاب اس بہت تنگ کیتے آ انہاں کی۔ چروکنا۔ وہاب ایرا کیا کرنا ہے؟ اٹھی تو چل۔ بایا۔ کتنے سوٹ سیڑسن؟ ایک۔ او نکی زینب نا۔ نہ جی، او تو سیڑ دینا۔ میں سیڑ دینا، میں صاف صفائی نال سیڑنا، میں نہ ترکے بیڑا ہی نہ ہونا ہے۔ اٹھ۔ اٹھ، اٹھ۔ چل اٹھ۔ اٹھنا۔ واہ۔ اے پاسٹا کھان لگا، زینب چمچ دے سے۔ مجھے چاہیے اس نے چمچ۔ میں آپ کو چاہیے سارا دیو۔ رہن دیو جی، غصہ چڑھی گیا۔ اٹھوا بھی تو یار۔ واہ، اٹھ یار، اتھے گرمی چ اٹھ جلنا سا پکھے تھلے۔ نہ، میں صحیح نہیں۔ لے آنا، میں اتھی بیساں۔ یہ تنگ کرتے ہیں ہمارا۔ یہ بڑے موچی اور لگے ہیں سین۔ امی، یہ چک جا سی ہے، کہڑے سال سیزن ہے؟ سیزن ہے؟ سی نہیں ہے، سی نہیں ہے۔ سی تو سکھائی سی؟ ماڑے ابو دا بہت چنگے ٹیلر ہیں نا۔ بہت چنگے۔ واہ، اٹھنا ہے راج تو۔ ماڑے ابو یہ بندے جان چکا۔ واہ، بجھنا ہی نہیں، تنگ کیتے اسی نگی وی۔ بڑے اچھے ٹیلر ہیں۔ سائی سوئی تو جلنا رہیا ہے۔ اٹھ تو۔ ہائے۔ بریک ٹائم ہوئی گیا۔ کتنے سوٹ سلائی کیتے نے جے بریک ٹائم ہوئی گیا تساں نا؟ اے میں اٹھ نو سوٹ سلائی کری لیا۔ ہاں۔ تے انہاں آیا مشین تے 8 گھنٹے ہوئی گئے تے اجے ایک سوٹ نہیں سکے۔ 8 گھنٹے تو کتنے سوٹ سلائی کیتے؟ چار۔ بو۔ کیا وچ بایا نے؟ اے چائنیز۔ امی دیو۔ ہاں، کیا پانا؟ اتنا میٹھا۔ جھوٹیا۔ صحیح کری گل با۔ صحیح ہے کونی؟ باپ گند کولا۔ نہیں، بہت پاستے جیڑے بوٹی جیڑی، بوٹیاں ہونیاں، ہڈی کتھے ہونی ہے؟ کتھے ہڈی آ؟ ساریاں بوٹیاں سن۔ میں ہڈی۔ او پھر اک ادھ توڑی ہے نکی جی۔ او پھر ماڑے پلیٹے کیا ہے؟ میں آپو بائی تاندی ہے۔ بابے، سیدھا گند نہ کول۔ Shut up! Go away! باب صحیح باب، کیا سواد ہے؟ میرا پاستے نال یہ سواد ہے کہ دنیا دو ہوئی ہے، چار حصے ٹوٹے ہوئی جان بوٹی نے۔ تو زیڑا جڑا پاسٹا بنتا سی، اوئے ہوئے ہوئے۔ اوہ زیڑا جی بنایا سی کہ موئے، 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 موئے۔ اج ٹھیک ہے نا؟ اج میں بنایا نا۔ نہ، اجے بھی تساں آنے سو کہ پاسٹا ڈاڈا، ڈاڈا۔ اج میں بنایا۔ میں بنایا۔ بنایا، اس جڑا اس جڑا لیزا بنایا، آئے ہائے ہائے۔ اے میں بنایا۔ موئے، موئے۔ اے میں بنایا۔ ہائے۔ تو بنایا؟ اے سویرے نہ ستے آ، اٹھنا ہی کونی۔ لیسلا۔ میں بنایا۔ آلا تو ہی بنایا یارا۔ بھائی تے کہے کہ سٹے آئی جڑے سے۔ تو خالی اتھوں اٹھ۔ ماڑے کپڑا ہی نہ گندا کر۔ انہاں کی تنگ نہ کر۔ تساں 100 روپیہ ماڑے چاہیے نہ کرو، درزی گھر لپنی نہ کرو، اس کی سوائی نہ کرو، نہ تساں ایڈا کوئی گند کریا کرو۔ ٹیلر ایک میں لپنی نہ کر سکا۔ نہ ادھر کریا کرو۔ اے پھر پتہ نہیں کیا۔ وہ کوئی موچی تے نہیں گھر آئی جس۔ ٹیلر ہے، ٹیلر۔ اور زینب ہے تکو نا باہر آئی گئی ہے۔ اج ساڑی بجلی پھر خراب ہے جی، رولا ہی ہے بجلی نا۔ ہاں زینب، گرمی ہے؟ اتھے ہوا ہے وے؟ ہیں؟ تھوڑی بہت، ہیں؟ تھوڑی۔ تھوڑی آلا۔ تکو جی ہے وے مانی زینب۔ جھلنی پیا اندر۔ نہ ہونے تو بہتر ہے۔ باقی دھپ کافی زیادہ ہے جی، گرمی بہت زیادہ ہے اور بجلی روز لگی جانی ہے، روز۔ زینب، ایک ہے منہ۔ زینب، بوتل میں آندی سی۔ گلاس کدھر ای؟ اٹھو نا کرسی پر، ہیری نال۔ اور وہاب سردا کھنی آندا، پٹارو پر گیا سی تکو۔ فل دیسی ماحول۔ ایک ہے، یہ تو کچا لگنا۔ کچا؟ یہ سردا سردا بنے۔ تتا ہوسی یرا۔ چیک کراں میں۔ چھری اے، کپو اے۔ ماڑے کول وی ہے چھری ہے، میں آپو کپی کنساں۔ اور زینب نہ، چھری اج انہاں کی نہیں دینی، نہ کل وی جنا کھٹ ٹکی اڑی سی۔ اور کیا؟ وہ آپ احتیاط کرسیں۔ ہاں، زینب۔ اے تکو وہاب سارا سردا مکائی اڑیا، ادھر زینب بھی جڑی ہے، اور اے اساں اپنا سردا کتریا وے، اتھوں نساؤ۔ وہاب تھوڑا کھا۔ آ جاؤ۔ اے تکو نا جڑے آ، پوری پاتر مکائی چھوڑی اس۔ اپنا تو سونا۔ اے ذرا ایک۔ ذرا ایک۔ میں ایک تلی بھی نہیں کھادی۔ ہن بئی تے کھاساں انشاءاللہ، آرام سکون نال۔ یا جو کام اگر ہی پیساں ہوئے، ہاں، جمی نے بات نہ۔ اور اے تک جی فل دیسی ماحول، اے اساں سردا کتریا وے، سردا ہن کھاساں نال ہی۔ تے اے تک ٹھڈی شڈی ہوا چلی رہی ہے ادھر کہنی۔ اور ہن اساں کھاساں سردا، فل دیسی ماحول۔ اج زینب بڑے بھانڈے دھوئی رہی ہے۔ ہیں زینب؟ بڑے بھانڈے دھوئی رہی ہیں۔ ہیں زینب؟ اج بڑے بھانڈے دھونی پئی ہیں۔ ہیں؟ آئے زینب کم کری رہی ہے جی، آ تک اے سارے بھانڈے دھوسے زینب۔ صحیح۔ چاہ انہاں پیتی تے بھانڈے زینب دھووے، ہیں؟ اوئے لا، اک کپ زینب کی دتا نے تے اور زینب کی بھانڈے دھونے پئی گئے جی۔ اے تکو ہن زینب بھانڈے دھوئی رہی ہے، موٹر لگی ہے، ٹھڈا ٹھڈا پانی آئی رہیا۔ جلدی بھانڈے دھو، پھر ایئر کولر پانی بھی باساں، ٹھیک ہے؟ ٹھیک ہے؟ میں نماز پڑھی کناں، تو بھانڈے دھو، تے پھر ایئر کولر پانی باساں۔ اور زینب اپنی ڈیوٹی پر آئی گئی ہے۔ زینب بھانڈے دھوئی؟ جی۔ زینب بھانڈے دھوئی آئی ہے اور ہن پانی پاسی اے تک۔ اور میں اے چاساں نالوں نال اور ایئر کولر لاساں۔ ایئر کولر پانی بائی رہے اور اساں ہن چلو تھوڑی دیر بوٹیاں کی پانی لائی چھوڑاں۔ کیونکہ انہاں کی پانیاں نی ضرورت ہے۔ باقی تھوڑا بیڑے ماریا، گرمائش وغیرہ کافی ہے، گھٹ ہوئی جاسی۔ گرمائش تکو کتنی زیادہ ہے جی، جیویں چوسی کنی ہے، کافی دھپ ہے، دیہاڑی پینی، کافی گرمی ہونی ہے۔ اور پانی شانی مارنے آں، ایئر کولر لاساں تے پھر ٹھیک، رات سوکھی گزری جانی ہے اور دیہاڑ بڑی مشکل نال گزرنی ہے۔ باقی ساڑا کافی زیادہ ولاگ لمبا ہوئی گیا جی، اور ہن اساں کی دیو اجازت۔ اے زینب بھی تکو کھلتی ہے، تے انشاءاللہ کل ایک نئے ولاگ وچ اپنے بھیناں بھراواں نال ملاقات ہوسی۔ اور سورج بھی ہن جائی رہیا انگلینڈ والی طرف، ادھر نکلنا کوئی نہیں، لیکن ادھر تے کافی نکلے آ اور اساں بڑا اس تنگ کیتے آ۔ تے بائے بائے سورج، تے باقی تساں بھیناں بھراواں نال بھی انشاءاللہ کل ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔